بسم الله الرحمن الرحيم. قال الله في محكم كتابه الكريم: يا أيتها النفس المطمئنة ارجعي إلى ربك راضية مرضية فادخلي في عبادي وادخلي جنتي. صدق الله العلي العظيم، والصلاة والسلام على أشرف الأنبياء محمد وعلى آله وأصحابه المنتجبين. لقد ودعت العشائر العراقية بكل فصائلها، وودعت إمارة بني حسن وعشائرها وساداتها بطل من أبطالها، وقائدا من قوادها، وفارسا من فرسانها، وعنوانا من عناوينها إلى مثواه الأخير، هو الأمير مثنى آل حاتم آل حسن. رحم الله مثنى وألهم. بني اسد، حي الله بن خيون، اهلا وسهلا، اهلا وسهلا. سالم الخيون، هلا هلا. بني اسد، حي الله بني اسد، حي الله بني اسد، اهلا، هلا هلا بني اسد، اهلا وسهلا. نريد نمشي ولازم نوصي. عافية، ابشر ابشر. احنا نريد نمشي ولازم نوصي، الحظ والبخت كلنا تداور لي. خدمتكم. الحظ والبخت كلنا تداور لي، عينك على السلف خلها وعين السلف كلها عليك. والنعم. ها سمعت يقول ابن العم، ها سمعت يقول ابن العم، هذا ابن العم رادك للمركز، يقول ابن العم، هذا ابن العم رادك للكرفان، سمعت يقول ابن العم. هنياله هنياله اللي يحصل يم بني سد قاعي، خلص عمره بمعزه ولا عرى ولا جاع. هنياله اللي يحصل يم بني سد قاعي، خلص عمره بمعزه ولا عرى ولا جاع. اذا جدهم حبيب الشرف در سباع، وجدهم سالم الخيون الصيت على لندن شاع، وجدهم سالم الخيون. هنياله هنياله اللي يحصل يم بني سدقاع، هنياله اللي يحصل يم بني سدقاع، اي خلص عمره بمعزه ولا عرى ولا جاع. اذا جدهم حبيب الشرف در سباع، وجدهم سالم الخيون اسمه على لندن شاع. ما ردنا مزارعكم، ردنا من الثنية ذراع، بخت ولد الولد يبقى وتدري البخت ما ينباع. يوم اللي لفانا الجوع هلك عالزباب والحنطة، هلك خيالة عبيان ركبة وعالشقر مرصة، هلك قعدة وصدر مجلس، هلك قلطة، طلع جزرة ونقص مايل بالنهر. اليوم عزنان الكواسج ما تحوت بالبحر، اصوابه بالسنسون يوجع يوجع اصواب الدهر. عليه الناشد ومنشور. هذا بكلهن ينامس وعليه الناشد ومنشور. حسافة عليك يا معدل حالي وانت بحر. لكم شيخ مسجل بتاريخ او ظل حروفه مرويه، غضبان العارك الطيار ما طاحت الخاجيه، او ظل ثاني لساني ما رفض الجلاويه، او ظل ثاني لساني ما رفض الجلاويه. انت من الجد العارك هذا لو جد سالم وجد غضبان والله في الميدان. انا رجال سراج، انت من الجد العارك يا ابو الطيارات، انت من الجد العارك، الجد العارك، نحكيها بشجاعة وموش مخفية، وخليها ببالك هاي تركية. نحكيها بشجاعة وموش مخفية، وخليها ببالك هاي تركية. نفزع بأول المركض ما نفزع بتالية، نفزع بأول المركض ما نفزع بتالية. جنة سالم الخيول لبس ذات الملوكية، جنة سالم الخيول لبس تاج الملوكية، وصفت بغداد كلها وكل ضواحية. وجدنا احنا حبيب الكظم نايا الموت، لزم شط الفرات وقلب جارية. جدنا احنا حبيب الكظم نايا الموت، لزم شط الفرات وقلب جارية. سداوي انت من شان البيران، انت من شان البيران، قدام العباس انت من شان البيران، انت من شان البيران، قدام العباس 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 انت من شان البيران، وكنت الصنتون، اريد احكي الحكايه وكنت الصنتون، من رخص العشاير موش يختاضون، من رخص العشاير موش يختاضون. تعنينا ويانا اليوم متعنين، هيانا واحتنينا وامن وفتين، هيانا واحتنينا وامن وفتين، هيانا واحتنينا وامن وفتين. ويا ابو محمد ترى احنا وياكم قصرين. او البارح. وكل من تايته، وكل من تايته، والبعض ما يسمعون كلامي وناس قلة تفهم المضمون. راسك لا تحط براسي لي سنون، سناين من قبل مو حسوا يفرضون. راسك لا تحط براسي لي سنون، سناين من قبل مو حسوا يفرضون. حلق دستور ثابت محكمة وقانون، السداوة حلق دستور ثابت محكمة وقانون. حلق ردة وبطل مرمى، حلق ردة وبطل مرعى العراق هواي، حلق بالموت ما يشيمون. اذا الحق من اسولف على هذول حيود وجدهم سالم الخيون. اذا الحق من اسولف على هذول حيود وجدهم سالم. اليوم احتار سالم، بس اسمع يا موقفنا حكى، اليوم احتار سالم.